ሰላም ፍትዋትን ክብራንን አመላ ዓለም ትርከቡ ናይ ቻናለይ ቤተሰብ በብዘለኹምዎ ሰላምኩም ብዝሕተረፍ ክብለለይ በዓል ተምልእ ተስፋ እየ እንኳዕ ድማ ናብ ቻናለይ በሰላም መጻኹም ደቂ ዓበይቲ ወይ ናይ ሎማዓንቲ ቪድዮ ዝኸውን ከዓኒ ብናይ ሕተታትኩም መሰረት ናይ ሰራሚክ ዋጋ እየ ሒዘልኩም መጽየ ዝኔኹ ዋጋ ሰራሚክ ቅድሚ ዝተወሰነ መዓልታት ሰሙናት ሰሪሕልኩም ነይራ لما عن تخاتي حدش نجار نهو نزل كعاك نجركم مزينيخو برجز حدش نجار هلايو كل جزيه أواقع رجع حدش نجار هلايو قصك أنس لزغل يا أنس مكان كندياني ناسخ عايز خالزلا زرا كنت زل عدقاك نجركم مزينيخو لما عنتي ري ثالثة وكعاني جانواري 11 يزخو نزلو كم معلتنا معلتي بتعمل لي الناس لزفت ارتعداقا مالتيو እና ክብራት ሓዋቲ እቲ ዋጋ ሰራሚክ ነግረኩም ከለኹ ኣፍቲ ናይ መጨረሻ ዝሐሽ ዕዳጋ ዳኣምበር ማለት ዓውይ መከፋፈል ኣለዎ ዶ ቢያንስ ካፍቶም ናይ ካልኦትስ ካብዞም ብሽርቻሮ ዋላ ዳሕና ዋጋ ኢሎም ዝሸጥዎ ብጣዕሚ ዝሐሽ ዓውይ መከፋፈሊ ቢያንስ ናይ 30 ቅርሺ ናይ 50 ቅርሺ ልዩነት ዘለዎ ንእሽተን ጉድለ ቢል ዝሸይ ዓውይ መከፋፈሊ ስለ ዝኾነ أفتو تعي مكافل يحزلكم مزينكو أكاني لو من تحرات أيكم ناي 30 ناي 50 قرشي وسيخم يمزو نقرخو مالتيو أنا كبرات حواتي نازا فيديو كأتخلقو واقع سيراميك بزو عينت يزلو سوسا بسوسا مالت سوسا بسوسا يني مسلكم لك عبيت وي معري زين تريقون زلكم زين 34 يبهالا سوسا بسوسا دمو كمزي كوينس عميزلو مالتيو تريقون لهم دمو ناي درجة أيو ስለዚህ ሓንቲ ባሓንቲ ክነግረኩም የስካዕ ቪድዮ ፍጻመ ተኸታተልዎ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደግሞ ኣይትረስዑ ማለት እዩ እና ያው ኣነ ቅድሚ 15 መዓልቲ ደይኸውን ከ15 ብላዕሊ ኣይነውሕን 15 ወይ 20 መዓልቲ ተኾነ ሰራሚክ ንባዕሊ ገዚእ ነይረ ናይ ውሽጢ ዓዲ ኮይኑ ብናይ ውሽጢ ዓዲ ገዚእ ነይረ ናይ ውሽጢ ዓዲ ኮይኑ ሱሳ ብሱሳ ኣሎ 34 ኣሎ زين كلتين ينزلوا مالتي سوسا بسوسا نحرف خينو زتري لكم عاوي برحقات خين برزي سوسا بسوسا يبهال نايوش تعدي بلا مازنا بحرفاف تبهاي لي صواع ويكعني برومانا بأررتي تبهاي لي صواع مالتيو اتروما مالت حرفافيو اتي أررتي مالت رمو اتي أررتي مالت كعني لما زيو كلتي اجن نايوش تعديو مالتيو እና ደሞ ክልቲኡ ሱሳ በሱሳ እዩ ዲዛይኑ ዕቢ ዝበለ ሰፍሕ ዝበለ ሱሳ በሱሳ እዩ 34 እውን ኣለዩ ንሱ ዋጋኡ ግን ትሕዝ ዝበለ እዩ ብዙሕ መልክዕ ደሞ አይህብን 34 ዚን ማለት እዩ ሱሳ በሱሳ ደሞ እዚ ዕቢ ዝበለ ማለት እዩ እና ክብራት ሓዋቲ ዝሓለፈ ቪድዮ ሱሳ በሱሳ 1580 ነይሩ ሰዓታት ከይጸርሐ ልክ ዓነ ምስ ገዛሕ 700 ኮይኑ ይለኩም ነይራ ሎማ ዓንተ ደሞ ያው 750 ኮይኑ أتقالي كابزي أوشت 10 معلتي 170 قرشي وسيخنيو أبزع عوي مكفافلي أفتخالت رموش حن شو عت 180 سكاوش حن شو منت 100 زي بروما خوينو إذا حرفاف مالتيو حرفاف كلكم إلى حرفاف يخونن جن حزي ماي فوسيسوس أما جركم بقليلو عين شراتتهن دأمبرس إلى حرفاف أمنا يخونن لما زيو جن كمتي قدامي درجة عرفت زبهات صيد لماز ماي زخانة خمس هيكونن ينبر بتعم قنجة سيراميك يزي بروماز لكم زلخو حبري ببزر لكم هو حبر مريضكم مرلايو زي عرفت زبهات كعني بتعم يلا ما تايم ياخذ لكم حد مس يزبل صيد مس يزبل بتعم زارة أيو كان أيجن بتعم يزن شراتت عاوي ساك كل خيل هز أونتي كله يخلو ينشراتت ينبر ملكو عمو ريخم يتصاقوون بتعمي دسبن قندما ياو نملكيكا زرو كبرات حواتي كم رجعهم إنا رمو كم جنزاكم أنا جن كل سيراميكيو نملك عدا أمبر نخالي إسلا زيت أمني نكارة كل حدا عينتي نكارة تي حرفا فيون تلمازون أنكار رأي كل حدا عينتك نسي زلو حدا عينت أنكار زلو ملك بتشاي ملك عدا ما يولو عيساتيو تاي قدشان كل نجر بزريت محازيو كل نجر بزريت نتحرى حيسكمو قنجو يخلونا تي عررت زبها اللماز شحن
1950 مالتيو إنا ناكل تميت قرشي لجنة إنه أو حد كاري الصحة قد ما حزش حنشوف من تميت نيرو نا بتعم وسخ عرينا نيو وش 10 معلتي 100 ساعة عن كل تميت وسخ مالت بتعم بزحيو لذي أحط الناس خايز خارزلو كحد نحرمه يوسخن بر أي أنسن إنا تجزء تراليو يا وحدة تحسكم جزء زواجاتي كتم عدوايو نالوات خاب كتم عدوا بالزلة كوسك النسي خليو أما قال يا أستاذ سنة 23 برياويو سيراميك بتعمي انتن يليو انكبكابي بتعمي بقى تسبارس لزخانة كابوتنا بوتا هنقصاص يخلن أبزل لهم بوتا بتشاو تجزء تخلو እና ያው ምስ መኣለ ንእሽተን ፍልልይ ክህሉ ይኽእል ተዚ 50 ቅርሺ ካብ ላዕሊ ፍልልይ ክህልዎን እዩ እንዲያም ሓደ ግዜ መኣለ ዝኸብረሉ ሓደ ዝሓስረለለ እዩ ናይቲ በዝሕ ተጠቃማይ ስለዝሪኡ ማለት እዩ ካብኡ ቀፂለ ከዓ ናይ ሽንቲ ቤት እዩ ናይ ሽንቲ ቤት ከዓኒ ናይ ሽንቲ ቤት ናይ መንደቕ እና ናይ ሽንቲ ቤት ናይ መንደቕ ተለጣፊ 1350 እቲ ናይ ምንድብሬት ከዓኒ 1250 ማለት እዩ ለዚ ናይ መንደቕ ቅድሚ ሕዚ 1250 ነይራ 100 ቅርሺ ወሲኽንዮ ናይ ምንድብሬት ከዓኒ 150 ነይሩ ሕዚ 1250 ኮይኑ ወሲኽንዮ ብዙሕ ወሲኽ የርእየና ነብዚ ዳሕና እዩ ካብኡ ማተኔላ 30 በ4 ዝኾነ ናይ ውሽጢ ዓዲ መታኔላ 950 ናይ ደገ ተኾይኑ ደሞ 150 ማለት እዩ ማተኔላ ካብኡ ከዓኒ ከምዚያት ዓይነት ስብርባር እውን ኣሎ ናይ መረባ እውን ከምዚ ዓይነት ስብርባር ኣሎ እዩ እሱ እውን ካብ ኣብኡ ዘይኮነ ዝርከብ ኣብ ዝዓብይ ዝምረቶ ናይ እምነ በረት ቦታ እዩ ዝርከብ እና ብውሽጢ መስመር ትረኽቡን ትኽእሉ ኢኹም ናይ መረባ ካብዚ ተዘይትገዝኡ ይምረፅ ካብ እምነ በረድ ከድኩም ስብርባር ተትገዝኡ እዩ ዝምረፅ ቢያንስ ናይ 140 ካሬ ወይ ከዓ ኣብ ልዕሊ 50 ካሬ ዝዓርፍ ካብ 10,000 ብላዕሊ ኣይውድአኩምን ንዓይ በዓል ሞያ በዚ ነገረን መሰረት ማለት እዩ እና ክብራት ሕዋቲ ዝረዝሮ ዋጋ ሰራሚክ ብጣዕሚ ወሲኹ ሰራሚክ ብቻ ይኾነን ኩሉ ይወሲኹ ሲሚንቶ ተንዲኖ ሕፃ ዘይወሰኾ ነገር የለን ኣብዚ ቀውዒ ብዙሕ ሰብ ዘየስራሕ ስለዝነበረ ተረጋጊዑ ነይሩ ሕዚ ግን ኩሉ ይኸቢሩ እንሆ ምግዛእኹም ዘይቀረይኩም ገዚእኹም መቐማጢ እምበር ክሓስር እዩ ድሕሪ ሕዚ ማለት ዘይሕሰብ እዩ እንግዲህ እዚ ናተይ ርእይቶ እዩ ማለት ኮይኑ ዝተርአየኒ እየ ዝነግረኩም ዘለኹ ብፍላይ ሰራሚክ ክውስኽ እምበር ክቐንስ ርእየ ይፈልጥን ተንዲኖ እንኳን ሓደ ግዜ ወቕቱ እንሄዎ ይውስኽ ይቐንስ ሰራሚክን ብፍጹም ተኣምር ክትቀንስ ይረኣኽዋን ኣብ ውሽጢ ዓመት እንኳን እሲ ናብ ከባቢ 1000 ቅርሺ ወሲኻን ያ ካብ ዓመ ጥሪ እንዳሓዳሪና ያ ዓመ ጥሪ ሕዚ ናይ ውሽጢ ዓዲ ሰራሚክ ካብ 900 ነይሩ ስለዚ ከባቢ 900 ገለን ቅርሺ ወሲኹ ናይ ውሽጢ ዓመት እነ ደቂ ዓበይቲ ወይ ናይ ሎማዓንቲ ቪድዮ ዋጋ ሰራሚክ እዚኣ ትመስል ነይራ ብቀፃሊ ከዓኒ ብካልእ ቪድዮ እስካዕ ዝመፀኩም ብዘለኹም ወሰላምኩም ይብዛሓለይ ሼር ላይክ ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ ብጣዕሚ ኢና ንፈትወኩም ሰሰናዩ ባይ ባይ